دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ تہاݙی خیر ہووے، اللہ تہاکوں خوش تے آباد تے شاد رکھے۔ میں ہاں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨکھٹ۔ تے تساں ݙیہدے پیو میرا یوٹیوب چینل ادبی سوچ۔ تے سرکار، ایویں ہک دا ہک قطعہ جو بے سہارا لوکیں تے توں ظلم کرݨے چھوڑ ݙے۔ اے تیݙے تے قرض ہے تیں ہک ݙینہہ بھرݨے چھوڑ ݙے۔ بھلا جے اݨکھٹ نی تھیندا ول برائی دے راہ نہ گھن۔ اصلوں تھوڑی زندگی ہئی سارے مرݨے چھوڑ ݙے۔ اصلوں تھوڑی زندگی ہئی سارے مرݨے چھوڑ ݙے۔ ہک قطعہ ٻیا ایویں ݙیکھسو جو کجھ تاں یار خیال کریجے، ݙکھ نہ کہیں دے نال کریجے۔ ڳالھ ہے لڳدی گولی وانگوں، سوچ تے اݨکھٹ ڳالھ کریجے۔ ڳالھ ہے لڳدی گولی وانگوں، سوچ تے اݨکھٹ ڳالھ کریجے۔ ہک ایویں ٻیا قطعہ ݙیکھسو، انتہائی قطعہ انتہائی سݨݨ نال تعلق رکھیندے جو رزق روزی او عام ݙیندے، رزق روزی او عام ݙیندے، خوشیاں جڳ دیاں تمام ݙیندے۔ او راضی جیں تے ہے تھیندا اݨکھٹ، اوکوں او اعلیٰ مقام ݙیندے۔ او راضی جیں تے ہے تھیندا اݨکھٹ، اوکوں او اعلیٰ مقام ݙیندے۔ دوستو، ویڈیو چنڳی لڳے تاں چینل کوں سبسکرائب کریسو، کمال محبت ثبوت ݙیسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔